بین الاقوامی نظام اکائیات بنگالی زبان آنترجاتک ایکک پدھتی بنگلہ بھاشا سانیا سیکنڈ دقیقہ منٹ گھنٹہ گھنٹہ دن دن ہفتہ সপ্তাহ مہینا ماش سال بچھر عشرہ دشک صدی শতবর ملینیم সহস্রাব্দ মিলিমিটার মিলিমিটার সেন্টিমিটার সেন্টিমিটার মিটার মিটার কিলোমিটার কিলোমিটার مربع میٹر برگ میٹر گرام گرام کلوگرام کلوگرام ٹن میٹرک ٹن لیٹر لیٹر ہیکٹر ہیکٹر ڈیسیبل ڈیسیبل ہرٹز ہرٹز کیلوری کیلوری جول جول وولٹ وولٹ ایمپئیر ایمپئیر واٹ واٹ سیلسیس سیلسیس کیلون کیلبین درجہ ڈگری مول مول قندیلہ کینڈیلہ ہمارے چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں ہمارے چینل ٹی سبسکرائب کرتے بھول بیننا